جروار لڳ العباس امام بارگاهه خير شاهه بخاري ۾ جشن عيد غدير جي مناسبت سان سيد غلام ياسين شاهه ۽ سيد لال شاهه جي اڳواڻي ۾ پروگرام ٿي گذريو، جنهن ۾ ذاڪر سيد گل حسنين صادق، سيد فرمان حيدر شاهه ۽ ٻين مجلس کي خطاب ڪيو. ان حوالي سان وڌيڪ ذاڪرن سي اين نيوز سان ڳالهائيندي چيو ته. السلام عليڪم يا علي عليه الصلوة والسلام مدد آج جيسي 18 ذي الحج جشن غدير يوم غدير منايا جا رها هي پنجاب و سندھ هر جگه پر مومنين اپني انداز سي پرشور طريقي سي جشن ولايت علي منا رهي هين پنجاب و سندھ مين هر جگه پر هي اور ولايت علي ڪي اهميت تو قرآن سي بهي واضح ڪي گئي هي الله تعالي ني قرآن مين ڪها هي محمد وو پيغام پهنچا دين جو آپ تڪ پهنچ گيا هي نا پهنچايا تو آپ ني رسالت ڪا ڪوئي ڪام نهين ڪيا ولايت علي وو جس ڪو مان ڪر لوگ ولي بن گئي قطب بن گئي اوصياء بن گئي قلندر ڪبرياء بن گئي جو علي ڪو مان ليتا هي اس ڪي بخشش نجات هو جاتي هي. انهن ڪو اڄ ميڏي طرفون سڀ ڪو عيد مبارڪ هووي. شاعره the اقرار ڪر ڪي خم پي زبانين بدل گئي بدلي نماز اور اذانين بدل گئي دين دار دين فروش بني بيٺي هين نظير اسلام تو وهي هي دڪانين بدل گئي اگر عيد غدير ماڻهين ڪون ياد راهوي ها لوگين ڪون ياد راهوي ها ته ڪربلا نه هووي ها. الرحيم اسان تمام صحافي برادري جا تمام احسان مند آهيون جنهن هڪڙي آواز ٻاهرڙي جي هڪڙي پروگرام کي وڏي هن کي مٿي آڻڻ جي ڪري انهن سان سهڪار ڪيو آهي سي ايم نيوز وارن جي وڏي مهرباني ۽ ابي کي چوان اسان وٽ اڄ جيڪو پروگرام آهي نبي سردار جي حڪم سان جنهن نبي سردار جيڪو اعلان ڪيو الله سائين جي حڪم سان مان ڪنت مولا فاز علين مولا جنهن جو مان سردار آهيان.